السلام علیکم۔ پہلا نمبر تہاکوں ݙسݨا ونڄاں، اے ویڈیو میں بݨاوݨ والا جو ملک رضوان دے اتے یار ڈھیر ݙیہاں تھی ڳئن، میں انہاں دیاں ویڈیو کائنی چائیاں، شہزاد بھائی دے اتے کہیں دیاں ویڈیو کائنی چائیاں، ڈھیر ݙیہاں تھی ڳئن۔ تے ایہو رولا تھیندا رہ ڳئے، کیا رولا تھیندا، ہݨ تے اے حد تک کم پہنچ ڳئے، آپریشن تک کم پہنچ ڳئے۔ تے ایں سبب میں کہ ولا کوئی ویڈیو کائنی چا سڳا، ݙٹھی کائنی۔ اللہ پاک خیر کرے، تساں دعا کرنی ہے ملک صاحب دی، اللہ پاک خیر کرے، تے انشاءاللہ جلدی خیر کرے۔ الحمدللہ صحیح سلامت آپریشن تاں تھی ڳئے۔ تے میں اپݨی لائف وچ ݙٹھا یار، کتنا جیڑھا چوتھا پنجواں جیڑھا میں اتنا مصروف ہاں، اتنا مصروف ہاں نا، نہ کوئی ویڈیو بݨاوݨ the time لڳدا صحیح طریقے تے، کیونکہ چھٹیاں تھیاں پئن، نہ رات کوں کوئی نیندر، تقریباً 10، 11 وڄے ولی نوں یہ وہ کرنے کرنے ٻہوں ٻہوں لائف، نہ کہیں ویڈیو ݙیکھ سڳدو، نہ کوئی استاد دی ویڈیو ݙیکھ سڳدو جیڑھے سکھیندے ہن یوٹیوب دے حوالے نال، نہ انہاں دی ویڈیو ݙیکھ سڳدو، ٻہوں مجبور ہاں۔ بس ہݨ ایݙی وݙی اوکھی ویڈیو بݨانا۔ صبح صبح the time ہے، چیک کرو سورج ہے، صبح صبح the time ہے، تقریباً 8 the time ہے، میں اس لیے ویڈیو بݨانا، لیکن حالات ٻہوں خراب ہن اڄ کل، پتہ نہیں کیا ہو رہا، نہ کوئی ٹائم لڳدا ہے، نہ ویڈیو بݨاوݨ دا، نہ کوئی شے، اتنا دکان تے کم کار تے رش رہ ڳئے۔ ایں سبب میں تھوڑی جہی اپڈیٹ ݙے گھناں ملک صاحب نال، تھوڑی جہی اپڈیٹ ݙے گھناں کہ تھوڑی جہی کیا جو لائف روٹین ہے، او ݙس گھناں کہ کیا چلدا پیا اڄ کل، جو ویڈیو کوئی چس چا کائنی آندا پیا، ویڈیو صحیح طریقے نال کائنی آندا پیا۔ تے چینل سبسکرائب ضرور کرنا ہے، انشاءاللہ نیکسٹ اڄ توں روٹین پوری بݨدے پئی، ولاگ سی کمپلیٹ آوے تے ویڈیو مزیدار آوے نا، تے نیکسٹ the vlog جو سمجھ میں شیئر کرساں انشاءاللہ۔ تاں ہݨ تہاکوں اپڈیٹ ݙیندا ونڄاں، سویل سویل آئے سے کھیر آلی ڈرمی چاوݨ ہے، اللہ کرنوں کھیر گھنݨا ہے نا، کھیر گھنݨ توں بعد پہلے کھیر گھنݨ، بعد کھیر شیر کائنی ملدا رہندا۔ Welcome back. ہݨ ٹائم تھی ڳیا، ٹائم چیک کرو، اے ٹائم کون تھی ڳیا، گھڑی بند تھی ڳئی ہے، رکی کھڑی ہے۔ ٹائم تقریباً 2:30 توں 3 the time ہے۔ ہݨ تاں سین کرو، ایݙو گھڑی ہی کھڑی ہے، کرا لہندا کھڑا ہے، لہندا کیوں کھڑا ہے، لہندا پئے، او تساں چیک کرویندے آئے، کہندے آئے۔ او چیک کرو سامݨے۔ تھوڑی جہی ٹھاہ تے ویڈیو بݨائی ہے، تے متاں ݙیکھ تے آکھسے کیوں ویڈیو بݨائی، تھوڑی جہی بݨائی ہے۔ ویوریں کوں نال نال ݙکھا نہ کھڑو، کیمرہ خراب تھیا کھڑا۔ ہݨ صاف تھی ڳئے تے ولا بعد وچ۔